بسم اللہ الرحمن الرحیم، ایاک نعبد و ایاک نستعین۔ پہلی ڳالھ تاں میں شکریہ ادا کرنا ممتاز بھٹو، ساݙا ناظم اور سابقہ ایم پی اے صاحب۔ جی، جی۔ تے سردار میر بادشاہ دا میں شکریہ ادا کرنا، جیڑھے ویلے اساں لغاری قوم ناکام تھیندے ہیں، اوں ویلے ساکوں سردار لبھدے، ٻیا کوئی نہیں لبھدا۔ پکی ڳالھ ہے۔ ایں ٹھٹھے والے کوں کوئی سمجھ شعور رکھݨا چاہیدے۔ جݙاں ڈرین دا مسئلہ تھیا، سرا دی جواب ݙتا، مولوی طاہر تاں ہوں نکل آئے۔ ما تے اڳے تے ایندا تاوݨ دے ناں وی کونا۔ اوں ویلے جݙاں اوکھا ٹائم ٹھٹھے والے کوں تہاکوں وقت یاد کونا، ڈرین دے بارے جیڑھے سرا دے کوں تہاکوں جواب ݙتے اور دوئی تہاکوں جواب ݙتے، ہر کہیں تہاکوں جواب ݙتے، سردار میر بادشاہ تہاݙی ٻانہہ ٻیل تھئے، اوندے باوجود اچ۔ فجر میں ایہا ڳالھ کیتی، میں کہ یار تساں ایجھے ویلے وی ساݙا بھٹو صاحب کر سڳدے، ساݙا سردار میر بادشاہ کر سڳدے۔ سارے لوک کوں لغاری قوم کوں شعور کونی، خواجے کیڑھی شے ون، خواجے تاں اڄ دے ہن، اے تاں اے پوہ دے رات دی ہوئی، ہݨ کچے دے رات دے نال برابر کریندی ہے۔ سردار میر بادشاہ ساݙا تمن دا چیف ہے، اوندی ہر جاہ تے منیندی ہے، ایم پی اے ہووے نہ ہووے، نے خواجے کرے تاں we power زیادہ ہے۔ انشاءاللہ تعالیٰ اڳتے اساں ایں ٹائم اساں خواجے ایندے میر بادشاہ دے ووٹر یا سپورٹر ہیں، انشاءاللہ تعالیٰ اساں کلر رزلٹ ہی ݙتے۔ جی ہاں۔ سردار امجد خان کوں اساں کلر لئی جو بھاری اکثریت تے جتائے۔ انہیں شہر جتنا زور بھریا سا سردار میر بادشاہ کوں جتوائے، میں کہ تساں مہربانی کر کرے میر بادشاہ کوں میں فون کریناں۔ جا میر بادشاہ دا نہیں ملدا، او مثال کوئی مجبوری ہوسی، بھٹو صاحب دا ملدی، ہکا شے سارے کیتے۔ ایجھے ویلے سارے میں مبارکی ݙینداں سردار میر بادشاہ کوں اور بھٹو صاحب کوں شکریہ ادا کریناں۔ ساݙا اوکھا ٹائم آ، ساݙا مال تریہہ کرے، پر سارے بچے وی بچ ڳئے، ساݙا مال وی بچ ڳئے۔ اساں سردار میر بادشاہ کوں، بھٹو صاحب کوں welcome وی کریندے ہیں۔ اساں شانہ بشانہ اے ساݙے نال ہوندے ہن، اساں انہیں دے نال ہوندے ہیں۔ بس، السلام علیکم۔ اے با ویور تہاکوں پتہ ہے، ساݙی بجلی کونی نا، ساݙے تونسے علاقے دی، اے ساݙے سردار ہن، اتھوں دے ایم پی اے سردار میر بادشاہ خان قصراݨی، سردار ممتاز بھٹو خان قصراݨی، انہیں ساݙی بجلی بحال کر ݙتی ہے۔ بجلی بحال کیتی۔ اساں نے شکریہ ادا کرنے ہیں۔ ہݨ میں انہاں لوکیں کنے اے پچھداں، شیراز صاحب ایم این اے تھی کنے اتنے ووٹ کیتی پئے، تیݙی اکثریت نہیں منیندا، توں ٻیٹھا کیوں ہے؟ توں وہاڑی ول ونڄ۔ جی ہاں، ٹھٹھے والے فون کیتے۔ جا مولوی طاہر کنے پچھداں، تیݙی نہیں منیندی، ہݨ کیڑھا ہے کہ تساں ونڄو لاؤ، جیڑھے اوکھا دی میں بھگتے تھا، جیڑھے ڈھکیج کڑا شیراز قوم کوں چھڑوایا۔ جی ہاں۔ جیڑھے ویلے تیݙی اکثریت اے نہیں منیندا، تیݙی پولیس مننی ہے؟ پکی ڳالھ ہے۔ لہذا اے جا پھوکے نہیں مارا، اے جا ڳالھیں ڈھک جڑ سردارے کوں۔ بالکل۔ سردار میر بادشاہ اے کم کر سڳدے، چیف ہے تمن دا۔ بالکل۔ او کوں توڑے ہار ڳئے وی نے لوکیں کنے اوندی پاور انشاءاللہ تعالیٰ زیادہ ہے۔ بالکل۔ او تمن دا چیف ہے۔ بس اساں welcome کریندے ہیں سردار میر بادشاہ کوں، بھٹو کوں بہت بہت شکریہ۔ اور تہاکوں اساں ایں ڳالھ دا تہاکوں ٻکرا وی کھویندے ہیں۔ اور تہاکوں مہربانی، تہاݙا بہت بہت شکریہ۔ شانہ بشانہ جیڑھا اوکھا ٹائم ساں لغارے تے آئے، سردار میر بادشاہ بھٹو ساݙے نال تے، باقی ہر کوئی پاسا کر ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔